وعليه في الصلاة وفي كل صلاة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكن ورزاق طوان وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وعلى محمد وعجل فرج على محمد. نعرہ تکبیر جس طرح خالق دانا بلند بواز بلند. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ خیدری نعرہ خیدری نعرہ صلوات. ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین علیہ السلام سید العرب والعجم صاحب التاج والمیراج والبراق والعلم اسمہ منور مقدس مرفوع مشفوع منقوش فی اللہ والقلم محمد المصطفیٰ صلوات زینت المسجد والمنبر فاتل دیال بدر والحنین وبیر العلم وبالحسن والحسین سید الاولیاء امام الہدا امیر المومنین. جلیلات لو صدیقات لو تہرات لو متہرات تکیات لو نکیات لو رضیہ ام الحسن ام الحسین ام المحسن روجہ علی بنت محمد سیدت نساء العالمین والصلاه والسلام على الحسن المعصوم وعلى الحسين المظلوم مقتول المذبوح من الكفاف في الكربلاء يوم عاشوراء. اما بعد بسم اللہ الرحمن الرحیم. وما خلقت الجن والانس الا ليعبدون. بلند صلوات. میرے واجب الاحترام سامعین محترم, نوجوان بزرگ, سادات غیر سادات, ٹائم بالکل قلیل ہے. تہاڈے سامنے قرآن مجید وچوں وہ ہے تلاوت کیتی ہے جس دے وچ او خالق دنیا تے انسان دے بھیجن دا مقصد دسنا چاہندا ہے. پت پر میں نے حدیث کرسی آتونی بے قدر حواجی کو لیا. اے میرا پیارا بندہ, اے میری سونی تے نازک تے نفیس قوم, میرا بندہ, دنیا تے میری اتنی اطاعت ضرور کر جتنا تو میرا محتاج ہے. تیری زیادہ اطاعت دی میں ضرورت نہیں. اپنی اپنی جسم دے اعضاء وچوں جتنیاں جتنیاں اس دے اندر سکت ہے, جتنے جتنے اس دے اندر شکریہ کران دی اجازت ہے, کم از کم میں رحمان دی اتنی اجازت اطاعت ضرور تو کر سکے. خالق فرمائے انسان میں اللہ نے تین عقل جی نعمت دتی. بس خالق دا کتنا سونا فیصلہ ہے
کوئی انسان جتنا بھی بدصورت ہے جدا شیشہ سامنے رکھتا ہے تو ضرور کہ سی جی اللہ میں خوبصورت پیدا کیتا دنیا چ کین نے کیتا ضرور کہ سی دنیا دی پاگل ہے دنیا دی پاگل ہے خالق فرمائے اس بندے نو آکھ واکھے میں پاگل ہاں جدا اس تو پوچھے نہ ہو کہ سی میرے جی عقل مند کوئی نہیں میں دو جملے ضرور ادا مسلمان شیعہ سنے فدق دا چور گلیندے ہاں فدق دا چور گولن واسطے کتاباں چاہتے سنیاں دے گھر ٹرواندے ہاں کدی مہربانی کیتی کر کتاب چاہتے خمس دا چور ڈوڈن کر شیعہ دے گھر ٹر گیا کر فدق دا چور تن یاد ہے خمس دا چور نہیں یاد امام حسین دا قاتل تن یاد ہے نماز نو قتل کرن والا تن یاد نہیں ہے ماں پیو دے احترام کرن والا تن یاد نہیں ہے سیرت معصومین تن درس دیندی ہے والدین 70 دفعہ وی اس وقت اٹھتے تعظیم کر عبادت آئی میں انا لوگ اگر فدق دیوے نا محمد دی بازار نہ ونجی ایا کو جا دی رہی اللہم اجل فاتح بابا تیرے با زہرا دکھاں تو تنگا ایک دی آئی نبی دی تے نبی دی بات رج رنی ہے صاحب کتاب منتہا الامال علی لکھ دے شیخ محمد عباس کمی کہ جدہ بھی نبی امینانہ زہرا دے در تے رکے نہ کیونکہ بخاری شریف علی لکھا 6 مہینے تک محمد دا ایک عمل ہوندائی زہرا دے دروازے تے رکتے زہرا دی زیارت ضرور کرے نہ مسجد ٹر ونجے نہ بابے دے بعد جد آئیے نہ بابے دی مزار تے ایا کو یاد رہے بابا جڑے دروازے تے رکواندے رکیا کوئی نہ بابا جڑے دروازے تے اجازت منگدائے اجازت کہے نو منگی واپس آئیے پر میں نے بابا میں زہرا ہوں دکھاں تو تنگ آئیاں تویز محمد ہلے آئے صاحب بیت الازان والے لکھ دے آواز آئی زہرا تھوڑے دن دی مہمان ہے میرے کول واپس آونے واپس آئیے دعا پتر نو گھر لے آئی بی بی آدھی آئی ونجو نانے دی قبر تے دعا منگاؤ نوے بیرا ٹر دے گئے نانے دی مزار تے گئے چھوٹے چھوٹے اماں میں رات تیارے نانا دعا منگن آیا اما بیمارے دعا فرماؤ سید یا بوے تویز محمد حلے فرمائے واپس ٹر ونجو یتیم ہو گئے ہو اوہ آزادارو سنسو جلے میں نے دسو چھوٹے چھوٹے بچوں میں ماں دی موت دی خبر پہ ونجے بچے اگے آئیں کیمرے حسن آویا کیمرے حسین آویا دوئے برا جد آئیں دروازے دے دروازہ بند نظر آیا بی بی فضا دی حسن حسین کھانا کھاؤ فرمینے آئے نانے کلو ہو آیا ساڑے کھانے آدھی میاد ختم ہو گئی آسان کھانے نہیں کھاندے جلے ماں کو گین مولا علی نوانج اطلاع ملی ہے سہب کتاب لکھ دائے جیڑا علی بہادر کہیں جاگتے اچھا نہیں رننا جدا سنے زہرا دی خبر علی اچھا رو ترے وا غربتا آئے محمد دی آئے محمد دی میں دسیاں آئے غسال ہوئے کفان ہوئے ازادار ہو جنازہ تیار ہوئے پتر بھی آئے دیاں بھی آئے اچھے خدا حلاوے کھاویں لگی ہے جنازہ جلے تیار ہوئے گھر تو بالے نائی جندر ہائی مولا علی ڈٹھے جنازے دے نال کوئی بچی ہے مولا فرمینے ان کونے فرمینے حسن تو پہلے حسین تو پہلے حسن بو گئے فرمین بابا آنا اختی زینب و بنت علی بابا ساڑی بھیڑے توڑی دیئے دل دیرا نام نہیں پر میں نے جلدی کرو مادا میں زمین تے رکھ چھوڑو مولا اپنی آباد الار زہرا دی دی دے ساتے کراتے پر میں دے محمد پر میں دی آئیں زینبا میری غیرت
ਰਹਿਤ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰੇਂਦੀ, ਮੱਤਾਂ ਤੇਰੇ ਕਦ ਤੇ ਕਹਿੰਦੀ ਨਜ਼ਰ ਪੈ ਵੰਜੇ ਮੇਰੇ ਮੌਲਾ। ਅੱਜ ਮਾ ਦਾ ਮਈਆ ਦਾ ਘਰ ਆ ਮਦੀਨੇ ਦਾ ਸ਼ਹਿਰਾ, ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਆ ਜ਼ਹਰਾ ਦੀਦੀ ਆਈ ਮਾਂ ਦੇ ਮਈਆ ਨਾਲ ਬਰਦਾਸ਼ਤ ਨਾ ਕੀਤੀ। ਕਦੇ ਹੋ ਆ ਜਲੇ ਜ਼ਾ ਯਾਰਾ ਮੁਹਰਮ ਦੇ ਬਾਲ ਲਈ ਨਾ ਧਿਆਨ ਜਲਦੀ ਕਰੋ, ਲੈ ਆਓ ਮਸਤੂਰਾਤ ਨੂੰ ਬੁਲਾਓ, ਬੁਲਾਓ ਜਲਦੀ ਕਰੋ ਬੇ ਪਲਾਨ ਇੱਥੇ ਤਵਾਓ ਮੇਰੇ ਮੌਲਾ। ਉਸ ਵੇਲੇ ਹੋ ਆ ਜਦਾ 700 ਕੁਰਸੀ ਲੱਗੀ ਹੋਈ ਆਈ ਲਈ ਨਾ ਦਾਇਮਨ ਦੱਸੋ ਇੱਥੇ ਅਲੀ ਦੀ ਵੱਡੀ ਦੀ ਕਿਹੜੀ। ਅੱਲਾਹ ਰਹਿਮ ਫੁੱਲੇ ਰੱਖੋ।